سوہݨا تھی۔ او زندگی جیڑھی آخرت دے ݙیہاڑے جیندے بعد موت نہیں، اوندی نجات، کامیابی دا تعلق اس حیات نال ہے۔ اتھاں سوہݨی زندگی گزریسوں تاں آخرت والی زندگی کامیاب تے کامران۔ تے جیکر اپݨی زندگی کوں برباد کر ݙتے تے برباد کریندے پئے۔ جیڑھا نماز نہیں پڑھدا پنج گانہ، برباد ہے۔ پیو رڑدا پئے بستر مرگ تے، ماں چیخدی پئی ہے، اوندی دوائی گھنݨ والا کائنی، تے بیٹا کرکٹ دے وچ ڳیا ٻیٹھے۔ توں آکھیں میݙی زندگی برباد کائنی، لہو و لعب دی خاطر کراچی ملتان پیا ویندے، فلانا کنجر تے کنجری آندی پئی ہے۔ اپݨی زندگی برباد نہ کر، اپݨی زندگی کوں تباہ نہ کر۔ زندگی دا ہر ہر لمحہ قیمتی ہے، ایندی قدر کر۔ اللہ دے پیاریں دا فرمان، اللہ تعالیٰ دے پیاریں دا فرمان ہے، باقی چیزاں قضا تھی ونڄن، انہیں کوں قضا کر سڳدے۔ میں تہاکوں مثال ݙیواں، شرعی مسئلہ۔ ہک بندہ ہے، کجھ زکوٰۃ دا پتہ کائنا ہا کہ زکوٰۃ فرض عین ہے، بھلیا رہ ڳئے، راہ رلیا رہ ڳئے۔ اڄ وی زندگی دے اندر چاہندے میں 50 سال دی زکوٰۃ ݙیوݨ چاہنداں، کہیں مفتی دے دروازے تے ونڄے، او آکھسے ہݨ زکوٰۃ ݙے چا، ول وی اللہ تعالیٰ تیکوں گناہیں کنوں دھو ݙیسے، اے تیݙی زکوٰۃ ادا ہے، قضا نہیں۔ میں ہک مثال ݙینداں۔ ایویں ہک بندہ عشر نہ ݙیندا ہا پیداوار دا۔ اڄ پتہ لڳس یار، عشر نہ ݙیوݨ نال رزق پلید ہوندے۔ میں تاں بڑی غلطی کریندا رہ ڳیا، عشر تاں ݙیوݨا چاہیدا۔ اڄ ہی تہیہ چا کیتس، جݙاں کنوں کاشت کرݨ پئے، ڳݨ کریں تے ݙیوے چا، ول وی اللہ تعالیٰ قبول فرما گھنسے۔ روزہ نہیں رکھیا، روزے دی قضا ہے، نماز دی قضا ہے۔ اڄ فجر دی نماز نہیں پڑھے، ہݨ ہی قضا کر سڳدے، ہݨ ہی ٹائم ہے، قضا کر سڳدے۔ میں واسطے ہک ہݨ ٹائم ہے۔ اکثر لوگیں دے ذہن وچ اے رٹیا ہویا، جیڑھی نماز قضا تھئی ہے، اوندے نال قضا۔ فجر دی فجر نال، ظہر دی ظہر نال، عصر دی عصر نال۔ فجر چک ڳئی ہے۔ آمنہ دے لال مدنی لجپال دی نماز فجر بھی قضا تھئی۔ سرکار سفر کریندے رہ ڳئے، بخاری مسلم۔ ادھی رات تھئی ہے، فرمایا کون ہے جیڑھا رات حفاظت کرے؟ میں وی آرام کرینداں، غلام وی آرام کریندن۔ جیڑھے ویلے فجر دی نماز the time تھیوے، جگوا ݙے۔ حضرت بلال پاک سید المؤذنین آکھے، میں آں سئیں۔ فرمایا ٹھیک ہے، جا۔ سویلے تیں تیکوں بیدار کرݨا ہے، جگواوݨا ہے ساکوں نماز واسطے۔ اے امت کوں درس پئے ݙیندے، امت کوں درس پئے ݙیندے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اللہ فرمیندے، او میݙے ٻانھے، میݙے پیارے محبوب دی زندگی تہاݙے واسطے سوہݨا نمونہ ہے۔ سرکار دی ذات نے ہر شعبے کوں مکمل کیتا۔ تے سمݨ پوویں تے ݙیکھیں جو بندہ جاڳ نہ تھیوے، کیندے ذمے لا، سائرن لا تے سم۔ نماز نہ قضا تھی، اے سبق پئے ݙیندے۔ حضرت بلال پاک ساری رات نفلی پڑھدے رہ ڳئے، جاڳدے رہ ڳئے، بیدار رہ ڳئے۔ ایݙوں پرہ پھٹݨ پیا، کوئی نہیں تھیندا پئے۔ اٹھ دا پلاݨ ہا تے ایویں ٹیک لاتی۔ ذرا ٹیک تے لا۔ یا ٹیک لاتی ہے نے یا نندر آ۔ پہلے پہلے آقا دی ذات بیدار تھئی ہے، سورج ابھر چکا۔ بلال پاک اٹھائے نے، بلال سئیں بس میں ٹیک لاتی ہے۔ بڑی لمبی حدیث ہے، میں مختصر پیا کریں۔ اے حدیث بخاری مسلم دی حدیث ہے۔ بعض لوگ آہدے کہ نبی کوں نماز دا پتہ نہ لڳا۔ میݙے پیر مرشد حضور غزالی زمان، رازی دوراں، بیہقی وقت فرمیندے ہن، بھئی نبی دی نماز قضا نہ تھیوے ہا تے قضا نہ پڑھن ہا، تیکوں قضا کرݨ دا طریقہ سلیقہ کون ݙساوے ہا؟ تیݙی نماز قضا تھی ونڄے تے ولا قضا کریں، اے قبول ہی کینا تھیوے، منہ تے لڳے ہا۔ اللہ فرمائے، محبوب ہک نماز قضا ہی پڑھ، تاکہ نماز قضا پڑھسیں امت کوں درس مل ونڄے، جو نماز قضا تھی ونڄے، نماز قضا کر۔ تیݙے صدقے جتنا تیݙے غلام نماز قضا تھی ویسے، جݙاں او قضا کریسن، تیݙی قبول کیتے، انہیں دے صدقے انہیں دی قبول کریسن۔ آقا دی ذات نے فرمایا، ایں وادی توں چلو، حالی مکروہ ٹائم ہے، اڳوں تے ڳئن۔ فرمایا، بلال! جی سوہݨا۔ فرمایا، اذان ݙے۔ اذان ݙتی ہے۔ فرمایا، سنت پڑھو۔ سنت پڑھی نے۔ فرمایا، تکبیر آکھ۔ نماز قضا کیتی نے جماعت نال، اذان وی، تکبیر وی تے قرأت وی زور نال پڑھو۔ اے سارے مسئلے کون ݙساوے جو قضا کرݨ دا